جي دوستو هاڻي جيڪو پهريون نمبر پرابلم هيو اميد آ ته اوهان کي سمجھ ۾ آيو هوندو. هاڻي اهو جيڪو پهريون نمبر پرابلم هيو اسان جو ان ۾ اسان جا ڇا هيا صرف ۽ صرف ٻه انگ هيا ٺيڪ آ دوستو ان ۾ ڇا هيا اسان جا صرف ۽ صرف ٻه انگ هيا ٺيڪ آ دوستو ته هاڻي هن ۾ ڇا آهن اسان جا ٽي انگ اچي ويا آهن ته هاڻي هي جيڪو پرابلم ٿيندو ان پريوس پريوس جيڪو اسان جو پراسيس هو ان ذريعي ٿيندو ته معنيٰ اسان ڇا ڪنداسين جيڪو اسان جو بيس فائي سسٽم آ ان ۾ اسان ڇا ۾ ڪنورٽ ڪنداسين ڊيسيمل نمبر سسٽم ۾ ڪنداسين ٺيڪ آ دوستو هاڻي اچو ته ڏسون اهو ڪيئن ٿيندو ته هاڻي اسان جو جيڪو ون ٽو فور فائيو آهي ته هاڻي اسان ڇا ڪنداسين معنيٰ هتي جيڪو اسان جو هر هڪ اسان جو انگ آ اسان ان کي ڇا سان ضرب ڪنداسين پنجن سان ضرب ڪنداسين ته هاڻي هتي اسان جو ون آ ٺيڪ آ دوستو هاڻي ون کي ڇا ڪندم مان پنجن سان ضرب ڪندم ٺيڪ آ دوستو هاڻي ون کي پنجن سان ضرب ڪري ڇڏيم پوء اسان جو ٽو آ پلس ٽو هاڻي وري ٻن کي جيڪو آهي مان پنجن سان ضرب ڪيان ٺيڪ آهي دوستو وري آخر ۾ ڇا اسانجو چار آ ته چئن کي جيڪو آهي مان ڇا سان ضرب ڪندم پنجن سان ضرب ڪندم ٺيڪ آهي دوستو ته هاڻي اسان جيڪو پهريون اسٽيپ هيو ملٽيپليڪيشن وارو اهو ڇا ٿي ويو اسانجو مڪمل ٿي ويو ٺيڪ آهي دوستو ته هاڻي ملٽيپليڪيشن کان ٻيو ملٽيپليڪيشن کان پوء جيڪو اسانجو ۽ اسٽيپ هوندو آهي اهو هوندو آهي ته اسان پاور ڏيندا آهيون ٺيڪ آهي دوستو هاڻي اسان پاور ڪٿان ڏيندا آهيون جيڪو اسانجي آخري آخري رقم هوندي آهي نه ٺيڪ آهي دوستو هاڻي هي جيڪا اسانجي آخري رقم آهي ان آخري رقم کان اسان پاور ڏيڻ شروع ڪندا آهيون ٺيڪ آهي دوستو ته هاڻي مان پاور ڏيڻ شروع ڪندم ته هاڻي سڀ کان پهريان مان هن پنجن تي پاور ڏيندم ۽ جيڪو پاور مان اسٽارٽ ڪندو آهيان اهو ڪٿان شروع ڪندو آهيان زيرو کان زيرو کان ڏيڻ شروع ڪندو آهيان ٺيڪ آهي دوستو ته هاڻي هي زيرو هن پنجن جي مٿان پاور زيرو هن جي مٿان ون هن جي مٿان هن جي مٿان ٿيندو ٽو اسان جو ٺيڪ آهي دوستو اڃا جيڪڏهن هجي ها ته پوء ٿئي ها ٿري ٿئي ها وڌيڪ اڃا وڌيڪ هجي ها فور ٿئي ها ٺيڪ آهي دوستو ته هاڻي هي ڇا لکان مان ون ٺيڪ آهي دوستو هاڻي هي ڇا اسان جو ٽو پاو فائيو پاور ڇا اسان جو ٽو آهي ٺيڪ آهي دوستو هاڻي فائيو پاور ٽو کي مان هيڏي کڻي اچان ٺيڪ آهي دوستو ته فائيو پاور ٽو ٺيڪ آهي دوستو ته هاڻي پنجن جي مٿان پاور ڇا اسان جو ٻه هي هاڻي پنجن جي مٿان پاور ٻه هي ان جو مقصد اهو آهي ته پنجن کي اسان ڇا ڪيون ٻه دفعا ضرب ڪيون ٺيڪ آهي دوستو ته پنجن کي مان ٻه دفعا ضرب ڪيان ته پنج ضربيان پنج ته پنج پنجا ڇا ٿيندو اسان جو دوستو پنجويهه ٿيندو ٺيڪ آهي دوستو ته هاڻي هي ون ساڳو رکيم ضربيان هن جو جواب ڇا آيو اسان جو پنجويهه آيو پلس هاڻي هي ٻه جيڪو آهي مان ساڳا رکان ٺيڪ آهي دوستو ضرب، هاڻي پنجن جي مٿان پاور ڇا آهي اسان جو ون آ ته هاڻي ان جو مقصد اهو آهي پنجن کي هڪ دفعو ئي اسان ضرب ڪنداسين جنهن جو جواب ڇا ايندو آهي اسان جو پنج ئي ايندو آهي ٺيڪ آهي دوستو پلس هي چار مان ساڳا رکان ٺيڪ آهي دوستو هاڻي چار ساڳا رکيم ان کان پوء ڇا آهي اسان جو پنجن جي مٿان پاور ڇا آهي اسان جو زيرو آهي ٺيڪ آهي دوستو ته هاڻي پهريون نمبر پرابلم جيڪو هيو ان ۾ مان آلريڊي اوهان کي ڏسي چڪو آهيان ته اسان جي ڪنهن به انگ جي مٿان جيڪڏهن پاور ڇا هوندو آهي زيرو هوندو آهي ته اهو ڇا جي برابر ٿيندو آهي اسان جو ون جي برابر ٿيندو آهي ته هاڻي هي جيڪو اسان جو فائيو پاور ڇا آهي اسان جو زيرو آهي اهو ڇا جي برابر ٿيندو فائيو پاور زيرو جيڪو برابر ٿيندو ون جي برابر ٿيندو ٺيڪ آهي دوستو ته هاڻي هي جيڪو اسان جي برابر ٿيو اهو ون جي برابر ٿيو ٺيڪ آهي دوستو ته هاڻي هڪ کي پنجويهن سان مان جيڪڏهن ضرب ڪيان ته اهو ڇا ايندو اسان جو پنجويهه ساڳو ايندو پلس ٻه پنجا ڏهه پلس ايڪ چونڪو چار ته هاڻي دوستو هي جيڪا اسان جا ٿيندا اڻيتاليهه ٿيندا ته هاڻي هي ڇا آهي اسان جو پنجويهه ۽ ڏهه پنٽيهه، پنٽيهه ۽ چار اڻيتاليهه ته هاڻي دوستو هي ڇا آهي اسان جو آنسر. هاڻي دوستو جيڪڏهن ڪا به ڳالهه نٿي سمجهه ۾ اچي توهان ڪمينٽ ۾ پڇي سگهو ٿا.